السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچیگیں حدیث کہ ما شما واننے آئی ڈولائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمائنتا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من اصابہ، ہر یک شخص یا رست، ہم او غم، پریشانی، او سقم، یا کہ بیماری، او شدۃ، یا کہ گرانی و تنگی، فقال، گڑا آئی گوشت، اللہ اللہ ربی، اللہ اللہ منی رب ایں، لا شریک لہ، نیست آئی واسطہ ہچ وڑیں شریکی۔ کشف ذلک، دیر کنت ہمیشی ذریعہ، ہمے گپے ذریعہ، ہمے دعائے ذریعہ، عنہ، چرائی چے۔ اے حدیث توکا نبی صلی اللہ علیہ وسلم دعائے سکارینگا ایں کہ ہر مردمے پریشان بہ بی، غمگین بہ بی، یا آئی سرا چہ بیماری کے یا تنگی و گرانی آئی سرا کیت و آ بدحال بی، پریشان بی و غمگین بی، تو آ اے دعایا بوانیت کہ اللہ اللہ ربی لا شریک لہ۔ تو اللہ تبارک و تعالی ہی دعائے ذریعہ چے، اے گپ ذریعہ چے، اے ذکر ذریعہ چے، کشف ذلک عنہ، اللہ تبارک و تعالی آہی ای گما، ای پریشانی، ای بیماری دیر کنت۔ اے سکیں زبردستیں دعائی، بظاہر کمکیں لفظیں، اللہ اللہ ربی لا شریک لہ۔ دیگر روایت تو کہتے ہیں کہ اللہ اللہ ربی لا شریک لہ، اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا۔ ہنچو الفاظ حدیث موجود ہیں۔ ادا بچاریں مختصریں، بلے ای اللہ بلاہیں پاکیں نام، لفظ اللہ، اللہ پاک بلاہیں نامن توکا یک بلاہیں نامے، لفظ جلالہ ایشی گوشاں کہ درستیں صفات، درستیں ناماں چہ مستریں نامے اللہ تبارک و تعالی۔ تو ای نام ذریعہ تو وتی رب توار کنے کہ اللہ تو منی رب ئے، ترا چہ ہرچ غم پریشانی ختم بی، تو پریشانی آورتا، پریشانی برت کنے، تئی ہچ وڑیں شریک نیست۔ دے کس منی گما پریشانی دیر کت نہ کن۔ اللہ تبارک و تعالی ای گما پریشانی انسان دیر کن۔ ہمے وڑا ہمے ای حدیث توکا دگہ معلوماتی وڑا کہتے ہیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اسماء بنت عمیس رضی اللہ تعالی عنہا ای دعا سکارینت کہ تو پریشانی اور غم وقتا، تنگی وقتا ای دعا بوان، اللہ تبارک و تعالی تی پریشانی دیر کن۔ تو اے کسان کسانیں چیزاں ما وتی گماں، وتی پریشانیاں سجیں مردمانی کرا شنگ کنیں اور مردم مئے پریشانیاں حل کت ہم نہ کناں، بلے او قبرانی سرا، زیارتانی سرا، دگہ باریں کجام کجام گناہانی نیمگا ما وتی پریشانیاں بریں، بلے پریشانی کہ رب العالمین نیمگا ببرے، ہما پریشانیانی آروکیں اور ہما پریشانیاں ختم کنوکیں۔ تو لہذا اللہ تبارک و تعالی پاک ناماں چے اللہ توار بکنیں۔ اللہ رب العالمین، اللہ رب العالمین مئے تنگیاں و تکلیفیاں درستاں دیر کت کن، طاقت ہستیں۔ امن یجیب المضطر اذا دعا، کئیں کہ آ اللہ چہ بغیر تنگیانی وقتا مردمانی تکلیفا دیر کت بکن، اللہ چہ بغیر دے کس نیستیں۔ تو لہذا مارا شمارا لوٹی کہ ما شما مصیبتانی وقتا، پریشانیانی وقتا اللہ تبارک و تعالی توار بکنیں۔ اور ہمے وڑا دگہ دعائے ہستیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، مصیبت وقتا ای دعا مردم بوانی، اللہ تبارک و تعالی پریشانی دیر کن۔ لا الہ الا اللہ العظیم الحلیم، لا الہ الا اللہ رب العرش العظیم، لا الہ الا اللہ رب السماوات و رب العرش الکریم۔ اے اللہ پاک ناماں چہ مردم اللہ توار بکن تو اللہ تبارک و تعالی اے پریشانی انسان دیر کن۔ اللہ رب العالمین چہ دعا ایں کہ اللہ رب العالمین مئے شمئے تمام مسلمانانی پریشانیاں، تنگیاں، تکلیفاں، اللہ تبارک و تعالی بیماریاں وت چہ وتی فضل و کرما دیر بکن۔ اللہ رب العالمین وتی رحمتانی چیرا مارا شمارا دنیا اور آخرت بکن۔ آمین یا رب العالمین۔